عندها تقاليد، عندها مكانه في المجتمع، عندها تاريخ. اللي ما عندوش ماضي ما عندوش مستقبل، هذا معروف. احزاب نختلفوا معها ولا نتفقوا معها. الا حزب العمال، الا حزب العمال. إلا حزب العمال. هنا اطرح من فضلك، هنا اطرح، انتم والكثير من الاحزاب السياسية في بلادنا تنادي بالديمقراطية وارساء الديمقراطية في البلاد. سيدتي الكريمه، اليس من الاحسن ان ترسى الديمقراطية في الحزب في حد ذاته قبل ان تطالبون بارساء الديمقراطية في البلاد؟ انت مناضل في حزب العمال، سامحني. من سنة 1990 حتى 2003 انت ناطقه رسميه، بمعنى انت متحدث، انت رئيسه تقريبا، امينه عامه، ثم من يا اخي روح روح روح. ثم روح راجع المطالعة نتاعك، روح اقرا في ابجديات السياسه. لا، سامحني سامحني، طرحت خمس اسئلة في سؤال واحد. لا، خليني نكمل سؤالي وبعدين لك الحرية في الاجابه. من 2003، 2014 و2017 اعتقد لا زلت امينه عامه. لماذا ما تتركيش مكانك مثلا لعضو اخر ولا الاطار اخر من اطارات الحزب؟ ما عندكمش اطارات اخرى مثلا تمثل الحزب الا لويزا حنون؟ اسمح لي، انت مناضل في حزب العمال شيء؟ ممكن ان شاء الله. لا، الان انت مناضل؟ لست مناضلا. انت منخرط؟ لا، انا لك متابع. لا لا لا، انت منخرط. تغير الادوار. لا، انت منخرط في حزب العمال. انا متابع للراي. لا، ما يكفيش، انا نطرح عليك سؤال جاوبني كما انا دوك نجاوب. لست مناضلا. لست مناضل. نعم. ولست منخرطا. نعم، تمام. ما دخلك في شؤون حزب انت لا تنتمي اليه؟ سؤال سيد. لا، هذا تدخل في شؤون حزب، هذا اسمه شيء خطير جدا، لكن راك تتصرف مثل ما تتصرف المنظمات الغير حكومية الامريكية اللي تحب تفرض الرؤساء، اللي تحب تفرض الاراء على البلدان وتخرق السيادات تاعها. انت لو كان حبيت تعرف شيء كنت تجي للمؤتمر اللي كان مفتوح من اول يعني ما فتحناه الى اخر لحظه، كان مفتوح بما فيه اللجان ونمط اختيار القيادة وكيفاش يعني المناقشة الحاصله. لا، ما تقطعنيش اطلاقا. تفضلي. لانه الجواب يتوجه لك ولغيرك. تفضلي. ولغيرك. تفضلي. اليوم رانا نشوفوا جزء من الاعلام اصبح انقلابي. القاعدة في الممارسة السياسية بالنسبة للبعض ما عادتش انه هل في المؤتمر توفرت شروط الديمقراطية والشفافيه ويعني اللي كانوا المؤتمرين هذوما ناقشوا بكل حرية وصادقوا واختاروا القيادة نتاعهم ام لا، انما اصبح انه لازم يكون مشادات، لازم تكون خلافات جذريه، لازم الدم يسيل حتى الدم يسيل. بالنسبة للبعض اصبح هذا هو المقياس، وهنا هذا بالخطوره بمكان لانه انحراف خطير. اولا انا صححت لك، مش انت اللي تحدد واش الدور تاع الناطق الرسمي في حزب العمال، رجاء. ما حددتش، وعلاش؟ انت اللي حددته، حددته، قلت انه هذا بمثابة الرئيس. لا لا. باي حق تسمح لنفسك انك تهين اللي كان الامين العام نتاع الحزب رحمه الله؟ لا. si قلت باللي هو يعني si لا لا، رجاء رجاء رجاء، اللي يتمادى يلقى الجواب نتاعو. هذا تمادي وهذا يعني تواقح تواقح لانه شوف، احنا ما ندخلوش في القناة نتاعكم. انا ما يحقليش اطلاقا نقول لمدير القناة علاش حطيت فلان رئيس تحرير ولا علاش حطيت فلانه ولا نحيتها، لانه احنا نحترم استقلالية justement الاعلام. فالمفروض انكم انتم ايضا الاعلام يحترم استقلالية الاحزاب. احنا حزب ما يتدخلش في شؤون لا الاعلام ولا الاحزاب الاخرى. لا رجاء، لا، ابدا ابدا، ما يحقلكش ابدا يعني تستخلص بهذه الطريقة وتحشر نفسك. ثم نهار اللي انا نقرر، هذا احتكامي الحر، نهار اللي انا نقرر، لانك مسيت بحياتي الشخصية وباحتكامي الحر، واش دخلك فيا؟ وقت ما نقرر انا انسحب من القيادة او نشوف روحي تعبت ولا ما تعبت، انت تخلط ما بين الوظيفه، انت تخلط ما بين الوظيفة وبين الممارسة السياسية والالتزام. لازم تعرف بلي الالتزام قناعات، ماهوش وظيفه. بطريقة سهلة السيدة لويزا حنون، بطريقة سهله، احنا حبينا نقولوا يعني في حزب العمال، داخل حزب العمال، وعلاش باش نتحدثوا عن الديمقراطيه، وعلاش ما شفناش مترشح اخر؟ ما حبوش. هذا ما كان جاوب. لا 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 لا، هذا يا اخي وانت قلتها، لكن زميلك قال اول، قال اول وصدر احكام وحشر نفسه في امور لا تعنيه ولا يحق له التدخل فيها. اسمح لي، اطاراته كاين وقياديين وكاين، ومن القيادة اللي كان فيها 71 انتقلنا الى 106 وكلهم قياديين الان وكاين بالمئات. ربما نص المؤتمر كان ممكن يكون في القياده، لكن باش تكون ناجعة وتناقش لازم تكون في العدد يكون معقول. اسمح لي، تعرفوا المسؤولين تاعنا اللي استضفتوهم هنا وشفتوا الكفاءات نتاعهم كما الكفاءات نتاعي، ولكن المؤتمر السيد وشاف باللي الحصيلة ايجابية نتاع القيادة بصفة عامة وتاع الامينة العامة بصفة خاصه، والاعضاء القياديين واحد منهم ما ترشح. وهما المؤتمر الح انه تتجدد الثقه، فما دخل انا كنت شاهدا، انا كنت شاهدا على شفافية المؤتمر. لماذا التعليقات هذه؟ لا، لا، ليست تعليقات، هو مجرد سنذهب. تعليقات، لانه هذا توجه انقلابي، انقلابي انقلابي، هذا توجه انقلابي. لماذا لا تحدد؟ هذا توجه انقلابي. مش دخلك، انا نشوف في روحي. عندي القدره، عندي القدره، عندي القدره، مانيش مريضه وما عجزت ومازال عندي حسره. مازال. والالتزام، باش تفهم مرة اخيره، الالتزام السياسي هو قناعه، ماهوش وظيفة اللي الواحد ياخذ يتقاعد منها. الاجابة والصلاه. اذا كان بقات عندي كفاءات، يعني بقيت مخي يمشي، اذا كان يعني ربي يطول لي العمر. إن شاء الله. بقيت حتى ل 100 سنه، مش معناتها نبقى في الامينة العامة 100 سنة ولا، انما نبقى نناضل، نبقى نناضل، لانه هذا الفرق، هذا التفسخ اللي رانا نتكلموا عليه، هذا التلوث اللي واحد يجي البارح يختار يدير l'agrément، الاعتماد تاع الحزب في ال cartable ويهز ويحسب لي هذه هي القيادة وهذه هي السياسه، ويجي في التلفزيونات ويشتم. صح، والى اخره. عمار غول جا البارح، راهو متقدم عليك شويه، عمار غول. فاش متقدم؟ متقدم الحزب تاعو، عمارة بن يونس مثلا مرتبه ثالثه، نحاولك المرتبة. لا. لا، بكل صراحه. شوية جديه. في الحساب. يا اخي، يا اخي، وين شفت انت حزب، وين شفت حزب ما شاركش في الانتخابات المحلية ويقول لك عندي 3000 منتخب؟ هذا تفسخ، هذا تجوال سياسي، معناتها يشجعوا في الفساد، يشجعوا انه ما تكونش احترام العهده اللي هو اساس الديمقراطية تاع التفويض. الى انت تفوتي عليا، تفوتي عليا على اساس البرنامج تاع حزب العمال ونروح ننتقل لحزب واحد اخر، انا معناتها اغتصبت ضميرك. سيدة لويزا. اغتصبت ضميرك. من فضلك. وبالتالي احنا نحترموا هذا الحزب وما ندخلوش روحنا، ولكن في نفس الوقت شيء مضحك، ديمقراطية وما ديمقراطيه، وساعد في التجوال السياسي يعني شجع فيه بكل قواه، قال يعني لقط برك، لقط برك، لا. سيدة لويزا، سيدة لويزا، مادام انك تكلمتي بالقاسم. جير اخر سؤال. تكلمتي جدا. نعم، تكلمتي عن العهده، أليس العهدة وتحديد العهدة في حزب هو مقياس لقياس الديمقراطية وإرساء الديمقراطية؟ لماذا إذا لا تحددون العهدات في حزبكم مثلا؟ هذا مش مقياس. انا جاوبت على هذا السؤال. غريب والله، انت غريب يا اخي، ما سمعتليش. لا. ما لا. تسمعني والله. لا. انا جاوبت على هذا السؤال. احنا ما عند، شوف، التناوب على السلطة اللي يتكلموا عليه، هو نعطي لك امثلة تاع التناوب على السلطه. في فرنسا يروح حزب يميني، يجي حزب يساري، والسياسة نفسها، بالعكس تزيد تتعمق ويزيد يعني الدمار اكثر. الولايات المتحده، حزب جمهوري، حزب ديمقراطي، نفس السياسه، شيء ما يتغير. هذا مش تناوب. سياسات هي لما الأغلبية تقرر بلي هذه السياسة مش مليحة وتغيرها، هذا هو الأهم. على هذيك أنا نقول لك دير تقول العهدتين ولا ثلاث عهدات. احنا الديمقراطية تاع التفويض، la démocratie du mandat، هذه هي الأساس. نجيو للمؤتمر ونقدموا الحصيلة نتاعنا والمؤتمر يحكم هل الحصيلة إيجابية ولا سلبية.